ادا، ڇا پيا ڏسو؟ اڳ ۾ ته تو ڪڏهن به مون کي ائين غور سان ناهي ڏٺو. ڇا ڳالهه آهي؟ اڄ ڀلا ڪا خاص ڳالهه آهي ڇا؟ ادي، مان ڏسان ٿو ته منهنجي راڻي ڀيڻ ڪڏهن کان اهڙي ڪنجوس ٿي آهي. ادا، مون ڪهڙي ڪنجوسي ڪئي آهي؟ مون کي ته توهان جي ڳالهه ٺپ سمجهه ۾ نه آئي. ادي تون ئي ٻڌاء، مون پيء جهڙي ڀاء کان تون اڄڪلهه ڪيتريون شيون لڪائڻ لڳي هان؟ او ادا منهنجا ڀاء مون وٽ آهي ڇا جيڪو مان اوهان کان لڪائينديس؟ ڪنجوسي ته مان تڏهن ڪيان نه جڏهن مون وٽ کوڙ سارا پئسا يا ايترا ٿورا گهڻا به هجن ۽ مان اها توهان کان لڪايان پوء ڪنجوسي ٿي نه. او منهنجي چري ڀيڻ، ڪنجوسي رڳو پئسن جي نه ٿيندي آ، پر اڄڪلهه تون الائي ڪيتريون دل جون ڳالهيون مون کان لڪائڻ لڳي آهين. انهن جي باري ۾ ٿو چوان. ۽ سچ پڇين نه ته اها ئي ڳالهه ته مون کي ماري ٿي ادي ته تنهنجي دل جي ڳالهه مان نه ٿو سمجهي سگهان. توهان کي ڪنهن چيو ته مون توهان کان ڪا ڳالهه لڪائي آهي؟ ادي مان ڪاٿي ٿو چوان، ابو ٿو چوي ته اڄڪلهه تون مڙئي ڪجهه اداس اداس رهڻ لڳي آهين. سو منهنجي راڻي ڀيڻ مان توکي وري به چوان ٿو ته تنهنجي جيڪا به دل ۾ ڳالهه هجي، ڪو به مسئلو هجي نه، مون ڀاء کي تون بي جهجهڪ چئي ڏي. بلڪل چئي ڏي، بنا ڊپ جي. ڇو ته توکي شايد خبر ئي ناهي منهنجي ڀيڻ ته مان توسان ڪيترو پيار ٿو ڪيان. امان جيان ٿو سمجهان توکي ۽ مون پنهنجي دل ئي دل ۾. تنهنجي هر خواهش، هر خيال، هر خواب کي پورو ڪرڻ جو وچن ڪيو آهي ۽ انشاء الله ڪندس. چئو نه ادي، چئو مون کي، اهڙي ڪهڙي ڳالهه آهي، ڪهڙو ڏک آهي، جيڪو توکي اندران ئي اندران پيو ٿو کائي. هاڻي ته الحمدلله بابو به گهر موٽي آيو آهي، پوء تون ايتري مايوس، ايتري اداس ڇو؟ ادا اوهان به نه الائي ڪهڙيون ڳالهيون وٺي ويهي ٿا رهو. ههڙو ته ڪجهه به ناهي، ڇا لڪائينديس مان. اهڙي ڪا به ڳالهه ناهي منهنجا ڀاء، مان ڇو ڀلا مايوس ٿينديس. صفا ڪا چري. گامو او گامو توکي خبر آ هن ڇوري جي چرچ تي ان سوڍي مون کي بيعزتو ڪيو آ. اما تون ائين ڪر جيسين تائين زينت آ تون ڄوٺا پٽ مان سوڍي جي خبر وٺي اچان ٿو. ڇورا هاڻي بس ڪر تون ته ڪيڏانهن نه وڃ سانوڻ ويو آهي سوڍي جي پويان. ها ائين ڪر مائي پٽ کي روڪي وٺ اڳي ئي اڌ دماغو آ ڪٿي ٽنگ مان ڀڃرائي نه اچئي. ڏس اما ڏس زينت مون تي چٿرون ٿي ڪري. هاڻي، هاڻي مان جي نه سوڍي مٿو نه ڦاڙي جا، مان تنهنجو پٽ ئي نه آهيان، مان نه ڇڏيندومانس. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.